أملاح بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيرو تزاربو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتقر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداسي زنباب نبابات قال أملاخ قداماي نباب قالاي ملغتي باولوس نابسب قرنطوس معراف 4 كفقدي شوعاتي كسع فقدي 15 جناخيتي عب حيلي ناي أملاخ مبرناتنا كم زي كوني مئنت خجهاد الزهاب تزي أبانا كما أباق حامريت زتقمت أيو بخلو وغن نقفع جنا أين سعرنينا نقبرو يتفعنا جنا تسفى أين قبضنينا يسادو دنا جنا أيترسعنان يوقعنا جنا أين موتنينا هوت يسوس أب سبنتنا من انتخ تجهادون موت يسوس أب سبنتنا كل ساعة نسأورالنا كما هوت يسوس أبتموات سبنتنا من انتخ جهاد سي نحنا بهوت النبر زلنا من تي يسوس كل ساعة نموت عليهم يهبنا الله سلازي نحنا نموت علينا نسخاتكم جنا بهوت كتنبريكم كمتي أمنكو سلازي تزاربكو زبل صحف زلو حدا زعينوتو منفس امنا سلازولنا نحنا دما نأمن سلازوين نزارب علينا مخنياتو اتي نغويتانا يسوس زتنسو نعناون مس يسوس كم زتنسأنا أمو نسخاتكم أبقدميو كم زقمنا نفلتينا إذو كله نصبقكم إيو مخنياتو بزح صقا أب بزح سبات كبر كتكلو اتي نخبر أملاخ زعرق مسقانا كعززيو كالاي نباب كان مزمور داويت مزمور 126 كفقدي حدك سع فقدي شدشته እግዚአብሔር ንምሩኻት ጽዮን ምስ መለሰሎም ከም ሓለምቲ ነበርና ሽዑ ኣፍና ብስሓቅ መልሓስና እውን ብእልልታ መለአ ኣሕዛብ ድማ ነዚኣቶም እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረሎም ተባሃሉ እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ንሕና እውን ተሓጎስና ወ እግዚአብሔር ከምቲ ማይ ንቁፅርባታት ጠሊ ዝመሰሉ ከምኡ ጌርካ ሃብትና ምለሰልና እቶም ብንብዓት ዝዘርኡ ብእልልታ ከም ዝዓጽዱ ግበሮም እቶም ዘርኢ ተሰኪሞም እናወፈሩ ዝበኽዩ እንዳቶም ተሰኪሞም ብእልልታ ከም ዝምለሱ እዮም ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 20 ካብ ፍቕዲ 20 ክሳብ ፍቕዲ 28 ድሕዚ ኣደ ዘቅደቢዎስ ምስ ደቃ ናቡ ቀሪባ እናሰገደትሉ ሓደ ነገር ለመነቶ ኢየሱስካ እንታይ ትደሊ በላ ንሳ ድማ እዞም ክልተ ደቀይ ኣብ መንግስትኻ ሓደ ብየማንካ ሓደ ብጸጋምካ ክቕመጡ ሕራይ በለኒ በለቶ ኢየሱስ ግና መሊሱ እትልምንዎ ኣይትፈልጡን ኢኹም እቲ ኣነ ሰትዮ ናይ መከራ ጽዋ ክሰትዩኸ ትኽእሉ ዶ ንሳቶም ድማ እወ ንኽእል በልዎ ኢየሱስካ ጽዋይሲ ክሰትዩ ኢኹም ኣብ የማነይን ጸጋመይን ምቕማጥ ግና ነቶም ኣቦይ ዘዳልወሎም እምበር ኣነ ኣይኮንኩን ዝህቦ በሎም ቶም 10 ሓደ ደቂ መዛሙርቱ ሰሚዖም በቶም ክልተ ኣሕዋት ኣመና ሓረቑ ስለዚ ኢየሱስ ጸዊዑ ንኣሕዛብ እቶም ሽማምንቶም ከም ዝገዝእዎም ዓበይቶም ድማ ኣብ ልዕሊኦም ከም ዝስልጥኑ ትፈልጡ ኢኹም ኣባኻትኩም ግና ከምዚ ኣይኮነን እቲ ካባኻትኩም ዝዓቢ ዝደሊ ኣገልጋሊኹም ይኹን እቲ ካባኻትኩም ሓለቓ ክኸውን ዝደሊ ልኡኽኩም ይኹን ከመይ ወዲ ሰብ እውን እንተኾነ ከገልግልን ህይወቱ ምእንቲ ብዙሓት በጃ ክህብ እንዳኣምበር ከገልግልዎ ኢሉ ኣይመፀን በሎም እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ እዩ